بزي قمتكون بزي ترتركون نجر ندي حدا نجر كبصحة جبرة ناتهي نيترح زباني فوتوتاتن فيديوتاتن يوم نايستاريك مكافلتكم زقات أماني نابسقات زأتوني كورات بيتسب حزا أنا إسران شعدتن عامتايو بيتسبي بعقمو منعي كلو نجر جيروم زعبيون ننتخونو بمنفساوي حيوات بسنا مقبار بعلماو فلتات بخلو عودتن نخون كلو خوينو ملي أناون بزح لفقاتهم ناب قدلتي اتاخو بسنا مقبارين بمنفساوي حيواتين بتمرتايو تزيت صبقنت بنانت أخو أبزي انت بتحخوالا حيواتي قنا بزي حسب كو كونتات كابز عبا خلو سنا مقباراوي التعبابيا بحدقات أمي كمز تقيرا بتعم حفارن ناي بيت كريستيان قولعا بمخاني كاب تمرتين كاب ناي بيت ساب قدايات وزعي نخالي قداي بوتا أي هبن نيرا نقرقنا بحدقات أمي أم ناي بيت ساب مرعا مستفالت كو ودي كأسن دابلنا تقرارينا أبتقزا قدامي عامت ناي يونيفرسيتي تمحاريت نيرا عدمي دما جنا عسرت شعتنا نبرة إننا تقررنا بزخرنا عذري كساب لومي زيد دامز قوة حد سمعيت كسمع النجمرة نسون كماي أبدا مساسا لسمعيت نبرة مو المجمر تاقزا بفقر قداي عيني قليزة بدحريقو بعلماوي حيوات بدعم زحبوس ناي فقر حيوات بدعم زرليني ناي فقر حيوات قتيلة أتودي كاباي بشدشت عامت زعب بخوينو كنا دما جيجاز بحال نجر عبل عليو كتركب زخبد نفتسو منا تقاربا نبرا تا عينات عدلينيايا النابلكو نفت أريا عمسكينايو كأس بقأس فقرنا نوسخا كاب كان فرزاليلو نابكالي نجر حلفا نايسر رايحان تقولعا أيامو بفلاي عدي ناتي بحري مغيار سلاس تردعا تبغيو قنا ناي فقر ركبكي بمستوعل قباريو زاقوالي تبلانا نيرا أفكاريا كاب سرو بورسي زمت بيزنس قاتيلو زسرحن بنقسناتو ما أخلاي زخونا حفتي زلوانيو أنا كاب يونيفرسيتي تمرقة لك عمسوات أخو كم نمرقو قالاتي ليس لازنبرا اتجزابات يحو مساخاخ نبر يدليا قال كاخبر كبلت أيو قالي كاخبريا لازم عالتي عناون بهانك أوتاز صبانيرا إيلوني مسمر رقعتي تحقواسي عزفقونا بحكي زي حبأكم نقر تحلوا بالدعمية زفقرو كاب أوزعي زفلت وفقري لن كون اللي زبلن نجر كله كوينا اللو بقى بفقر عبيدا كله نجر كوينا بزمع خل معلتتاتنا حلفو مسمعتو زبلن نقال زعتو اللي قداي رسعوو شما قلب بالعاخ الشي بازي سومن بغت على سومن اندابلا عشحات مخناتنا فترة معلتنا معلتي ناولدا تصفي تناوحة أيت فتونن ويس كالي مخنات لكا إلى مسبلكو هيوتي بزين السخي بادو يبلاني أمون منتاي زي تمرقاني انت بلود ما مرعت ألي إدي مسيلوكي زم عراريو قداي سلزلانيو ترد النبا نسخت زي ترد خني ماني خرد عني يبلان مو عقبات إرولي سقيبل أزو قداي እንዳታ ደጋገመ ብዝመንጻ ቁጽቢ ውሽጠይ ተስፋ መቁራጽ ጀመረ በዝማእኸል ምን ነዳር ጀሚረ ዝተፈላልየ ምኽንያት ይህልዎ ዶ ይኾን እንዳበልኩ ስለናቱ ብዙሕ ነገር ከጻር ሞኪረ ግና ድማ ዋላ ሓደ ሽግር ተይረኸብኩ ቀረኹ ካብኡ ድማ ናይ ተግባር ሰብ ኮይኑ ኣብ ሓደ ገዛ ብሓደ ክንነብር እንተይወሰነን እናመንተአን إن أبين رئيو بزمأخل أبهيوتي كالي أقاد أن تفترى حدا
ናብ ኣነ ዘለኽዎ ዓዲ መፂኡ ዝተፋለጥክዎ ሰብ ብስልኪ ምውጋዕ ጀሚረ ኣብ ሓፂር እዋን ተኣታቲና ከም ዘፍቅረኒ ፍቃደኛ እንተኾይነ ክምርዖኒ ከም ዝደሊ ተዛረበኒ ብጣዕሚ ሓሪቐን ህልኽ ሒዙንን ስለ ዝነበረ በቃ ክሓስበሉ ኢለዮ ነቲ ሕዚ ኣፍቃርየ ዘሎ ድማ ንምንታይ ኢኻ ብሂወተይ ትቕልድ ዘለኻ ንጓል ኣንስተይቲ ዕድመ ማለት ኣይትፈልጥን ዲኻ ኮይንካ ክሳብ ሎሚ ተመርዒና ቆልዑ ክንወልድ ንኽእል ነርና ኢና ብዙሕ ነገራት ክነስተኻኽል ነርና ኢለን ትብሎ ዝምርዖወክ እኮ ንዓኽየ ግና መዓዘይ ትበልኒ ኢሉ ቁርፀይ ነጊሩኒ ብድሕሪኡ ዝነብሮ ዘለኹ ናይ ሕሶት ኣይኮነን ኢለ ምስቲ ሓዲስ ሰብ ብኣካል ተራኺበ ተዘራሪብና ድሕሪ ቁሩብ እዋን ምስቲ ሓዲስ ሰብኣይ ፍቕሪ ጀሚረ ንሱ እውን በዓል ቁም ነገር ነበረ እሞ ቃል ዝኣተወለይ ኩሉ ብተግባር ብፍጥነት ኣርእየኒ ነቲ ናይ መጀመርያ ኣፍቃርየ እውን ሓዲገዮ ካብ ሂወተይ ውፀለይለዮ እዚ ምስ በልክዎ እቲ ናይ ቅድሚ ሕዚ ናይ መጀመርያ ኣፍቃርየ ከፈራርሐኒ ጀመረ ኣነ ግና ዘባኸንክዎ ዕድመይ ስለ ዘጣዕሰኒ ካልእ ዘባኽኖ ግዘ ከም ዘይህሉ ተዛሪበዮ በዚ ማእኸል እቲ ሓድሽ ኣፍቃርየ ሽማግለ ንገዛ ለኣኸ ሕቱኡ ብተሓጓስ ተቐባልነት ረኸበ ሓድሽ ገዛ ገዚኡ ኣቑሑት ኣማሊኡ ንመርዓ ዝግጅት ክግበር ተጀመረ ሽማግለ ከም ዝተለኣኸ ዝሰምዐ ናይ ቀደም ፈታውየ ብዘይተጸበኽዎን ብዘይጠርጠርክዎን ነገር ነደይ ሓደ ነገር ክበጽሓ ገበረ ናተይ ናይ ጥራሕ ዝባነይ ፎቶታትን ቪድዮታትን እዮም ኣደይ ብጣዕሚ ተደናጊፃ ናብ ስራሕ ቦታኣ ኣፀዊዓትኒ ናብ ስራሕ ምስ ከድኩ እንታይ እዩ ዚላ ኣፍጢጣትለይ ዝረእኽዎ ምእማን ኣብኒ ደው ኢለ ንምንታይ ከምዚ ጌርካ ኢለ ኣውበልኩሉ ክትምርዓዊ የብልክን ተተመርዒኺ ድማ ንዓይ ክትምርዓዊ ይፈልጥ እየ ንዓይ ከተፍቅርኒ ሕዚ ክምርዓወኪ ድልው እየ እዚ ምግባር ተኸቢዱኪ ግና ከም ሰብ ጠጠው ኢልካ ምኻድ ንባዕሉ ክኸብደክ እዩ ኩሉ ሰብ ብዩቲብ ናትኪ ምስሊ ክቀባበሎ እዩ ሽዑ ሓዳር ክፈርስ እዩ ቅንዕ ኢልኪ ምኻድ ክኸብደክ እዩ ኢሉኒ ብድፍረት ናበኸኹ ትስልኪ ዓፀዮ እቲ ሓድሽ ኣፍቃርየ ኩሉ ሻብ ከይትጎድእኒ ብዓኺ ተሓዚነ ናይ ውሳነ ሰብ እየ ብጣዕሚ ሓቀኛ ኣፍቃሪ ግና ድማ ብፍቕሪ ምጉዳእ ፍጹም ዘይደሊ ተተጎዲአ ድማ ንምውሳን ዘይሽገር ሰብ እየ ኢሉኒ እዩ ግና ድማ እቲ ፎቶታትን ቪድዮታትን ናብኡ ኸይበጽሕ ይፈርሕ እየ ፍትዋት ናይ ማኪ ሚድያ ተኸታተልቲ ኣነ ነደይን ብጭንቀት ንገብሮ ጠፊኡና ነቲ ናይ መጀመርታ ኣፍቃርየ ኣነ እንተለመንክዎ ኣደይ እውን ተተማሕፀነቶ ንዓይ ተዘይተመርያ ሂወታ ክበላሾዩ ኢሉ ኣብዩ ንኡኡ ዝነበረኒ ፍቕሪ ሙሉእ ብሙሉእ ጠፊኡ እዩ ጽላኣት ኣብ ልበይ ሓዲሩ ንዓመታት ተጸብየዮ ምስ ወሰንኩ ንዓይ ክቐትለኒ ንሱ ድማ ወሲኑ ታይትመኽሩኒ ናይ ማኪ ሚድያ ተኸታተልቲ ሓሳብ ርኢቶኹም ስለ ዘድልየኒ በጃኹም ሓሳብኩም ኣብ ናይ ኮመንት መጽሐፍ ቦታ ግደፉለይ ሰሰናዩ